قابو تھیویں تاں۔ علاقے دا ناں تاں کڈھݨے ہݨ لازمی۔ قابو تھی آویں۔ السلام علیکم پیارے ویور، کیا حال چال ہن؟ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک اور خیر خیریت نال ہوسن۔ تے اڄ دا کریندے ہیں تھوڑا جیہاں چھوٹا جیہاں ولاگ سٹارٹ۔ تے ولاگ سٹارٹ کرݨ توں پہلے پہلے اڄ تہاکوں ہک چیز ݙکھیندے، ساݙے فین ساݙو بھیڄی ہے۔ تے لطیف بھائی، ایندی مہربانی تھی ڳئی، مہربانی، welcome. تے اے ہے پئی سنگت، گھڑی وی ہے تے ٹچ موبائل وی ہے تے سب کجھ ہے پیا ایندے اچ۔ تے ایندے اچ جیڑھا تاں بعض اوقات سم وی آندی ہے تے کارڈ وی آندے، سب کجھ آندی ہے سنگت۔ تے انشاءاللہ انہاں مہربانی تھی ڳئی، welcome تھی ڳئی۔ ادھر ساݙا ٻیا دوست آ ڳیا، وا کتھاں ویندا پئے یار؟ گپ شپ لائی ونڄ، نیٹ پئے ݙلدے ہیں، کٹھے کھیݙدے ہیں۔ تے اے سنگت بھیڄی ہے، انہاں welcome تھی ڳیا بھرا دا۔ تے انشاءاللہ ٻہوں محبتاں ونڈیندے پئن بھرا۔ تے کارڈ وی چلیندی ہے میموری تے، لیکن سم وی چلیندی ہے، ہے وی گھڑی ٹچ ہے۔ تے ٹائم we ݙکھیندی ہے، سب کجھ کریندی ہے سنگت، ݙیکھ گھنو، نال کے کوں ݙیکھ گھنو۔ تے گھڑی ہے پئی، تے مہربانی تھی ڳئی، شکریہ، welcome بھرا۔ جیویں اے اتھاں محبتاں ونڈیندے آندے، اوویں اڳتے ویڈیو تے وی محبتاں ونڈواندے، شیئر میئر کرواندے لازمی یار۔ تے اوندے بعد جیڑھا تاں اڄ میلہ وت ہے پیا، ݙلدے تہاکوں میلہ ݙکھیندے انشاءاللہ۔ میلے دا ماحول وی ٻہوں اچھا ہے پیا۔ سنگت کوں میلہ ݙل ݙکھیندے، سارے پیج کوں جئیں تک فالو کائنی کیتا، جلدی جلدی فالو کر گھنے تے نال شیئر کر گھنے تے چینل کوں وی سبسکرائب کر گھنے تے ولا کریندے مزیدار ویڈیو شروع۔ تے ݙیکھو یار، میلہ ہے بنجاں دا، بندے ودن تھے آرام نال، حالی پریسٹنگ کریندے ودن، لہذا پریسٹنگ کر گھنن، ولا تہاکوں ݙکھیندے میلہ مزیدار۔ ہاں بھئی جاوید ملچانی۔ میرا قابو تھی، قابو تھی، جیت ہے تیݙی آ۔ ٹینشن نہ گھن۔ سنگت میلے دے نوجوان جیڑھا تاں تیار تھئے ودن۔ تے ݙیہدے پئے ایݙو ایݙو پبلک ودی ہے تھئی۔ ایݙو ایݙو پبلک ٻیٹھی ہے تھئی ساری۔ تے میلے والے ڄݨے ودن تھئے۔ ملیر کب تھی نہ رہے۔ بلچاݨی ݙے حال وے۔ ٹھیک ودے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ میلے دی جیت کیویں لڳدی ہے؟ پتے ݙٹھا ڳیا۔ قابو تھیویں تاں۔ علاقے دا ناں تاں کڈھݨے ہݨ لازمی۔ قابو تھی آویں۔ ملیر ہوشیار تھیا، جیت ہے تہاݙی۔ ہاں جی میں، جی میں۔ سنگت پبلک تیار ہے پئی میلے کھیݙݨ کیتے۔ ݙیکھو نوجواناں کوں۔ میں ویڈیو بھر۔ ہاں جی وہ۔ ہاں جی میں۔ آہا۔ آخری ہے، آخری سنگت۔ ہاں جی میں۔ ہوشیار تھی بلچاݨیاں۔ ہوشیار تھی، ہوشیار تھی، ہاں جی میں۔ آہا۔ ہاں جی میں۔ نکلا، نکلا۔ نکلا۔ پیڑ دے ٻاہروں نکل ڳئے ہیں۔ ہاں جی میں، ہاں جی میں، ہاں جی میں۔ سنگت ݙیکھو کیویں پبلک کٹھا کر ڳئی، انہیں کوں نپ ڳئی ہے۔ ہاں، زندگی دی خیر ہوئی بلچاݨیاں۔ ہاں، آخری میں، آخری میں۔ ہاں جی میں، جی میں۔ اینے 10 10 والے کھڑن، 100 100 والے گروے مرے۔ فائنلی سنگت ول آئے ہیں، اتھے پہنچ آئے ہیں۔ تہاݙے کولوں ولا نال حاضر تھئے ہیں۔ ٻہوں ہی اچھا میلہ ہا تے اور ٻہوں ہی بہترین ہے پیا۔ تے انشاءاللہ مزید وی ولا میلہ تھیسی، جیلے تھیسی یار بھراواں دے نال شیئر کریسوں۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں فالو کریسو، نال شیئر میئر لازمی کریسو۔ تے وت ایں ویڈیو دا کریندے تھے اینڈ۔ ساݙی ویڈیو اچھی لڳے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ وت ملدے ہیں ٻئی ویڈیو دے نال، تب تک اللہ حافظ۔